دا خرش پرش بچی سنت ہو گیا کتی پتی کتی کینا اس بچی نوی سجا دو دی کلے دے زردی رانا وڑے دے جر لندو او دی ارولم بیاسا چلے چرا نازل شوی درو مت خرش پرش یہ میرا سٹائل ہے خبر شوی موی تخپل ما شومن سنتے ہیں نا نی سنتم تا تا چاوی زگیر بدلواز پور خیٹیا ما مش میرا درگڑی خرش پرش باو دے وائی سکے دیرے چغے موا خرش پر شم پڑا کدا زامن دی سنتے او نئی والے نشرا وستے زبے والا راولم کنی پخ پلے بیدل سنت کم پٹو کا باندے او ہو لا والدی تے نش سنتو لے اسے بے اکرا پے اوزا اوزا موزا می سنتا وا ہندوانی من سنتے پری دا چی دا شاندر تلویشی لکھ دا ہندوان ہے خرش پرش دا مشریز بیدل سنتو ما اوہو ہاں چرت پہ مخرب ہوا ادرے گا چرت لاڑے ہیٹرت او نوخار دا منزمیز ویدے یا دا کشری دل سنتوم یا دل پخپل خرچہ چیتا کے نئی راولے ما چپشا جرلنڈو ہم زولی دی سزرورت نشتا کال پس بور سرگور او مائی ڈارلنگ زما دا بچو دا سنت خبرم کولی کنا آو دا ما شمانو خبرم کولا دا یزید خوئی کال پس پپ چپشا روستو باتا نیز درگم دا سکارو کے نئی راولے چی دا بار سنت کیا سنگا چل لے اس خزل جواب ورکا کنا ہاں رازا چی زن نئی پاسے اوہو خرش پرش تما چرتا بوزے تا خوی موٹر ویدا اس خوی اٹنگا برکوالا کنا ظالم پزان نپوئے گے غلی کینا زا پزان پوئے گم ظالم اخپے دیرا لما تکڑے نو اگا چرا بدم زان سر را روانا کڑے وکن خرش پرش راو خی جم اس کال میں والا ورکڑے دی لار تبر روزی آہ دترو ریز ویا وایا وایا دترو ریز ویا ہاں اگا چٹاکے نئی کور دلتا دی اگا ٹیٹا چ اگا اگدہ گیرے چھ دا چٹاکے ماما چٹاکے ماما چٹاکے ماما ورکو داو کا چٹاکے روزا کنا او سوک جی بچی سنتوم آپ سے مل کر سر میں خشکی ہوئی خرش پرشتا بچی دی سنتے زگورے لزر روپے معشوم اخلم منظور دا نا ستا دا روپے خوش پگا تانی زنے ستا دا جیب میں پیسی اخکل دا اوش پنی نینی چی چل لی بس دا سے کارو کا چی پینزر روپے معشوم واخل درے معشومان دی خاموش کنجو شزستا بچی نشم سنتو دے تختا چغ موازے پتا نسنتوم دا خرش پرش خزے دا خاون دیر کنجوس دے پا شیطانے در تنوے ما خو اغنائی بیزا تک ما شمان دلے نسنتی آخر دا ولی دا زکا چه خرچا پی کیگی ہائی تاو راستا تانا دے ورکشا شم پڑکا پا دی دونا مال بت سکے خرش پرش زدہ غپلار کر ازم خلط بے سنت کم خزے خبر آواو دار سستا پا وجہو شوخا آو دیر مچگے گا دا خرش پر چمچے دے بپوئی کچے پا پردو بادرنگو باندے ترمکیانا کئی گورے خب ہو لینی سکا وائی آئیم سوری زتا سو ٹولو نما پی غوارم ما دا پیسلہ اکڑا چی دا سنتو نا خود دوم دام سرکو او آئی لابیو خرش پرش راشا چی پدوانا مخا دے خوال کم نا پا خلک دے وائرس دی او مکاوا دا سکے جرلنڈو مکاوا گزار کیوں نکے دیر خون دے اکوا ہائے رازے چی اس دنگ ورکو
شه مبارک شه لوی شه بار شه دخپل جد تا پارا خر تا ماما وی چی ده جد پورا شو ماما پا گٹ اولی زه تخت شپدا آنو سکه ما شما نو دکیگی زمین چی ملشی در تا آن پا زخمونو که چنجیو شی